السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق رمدانی، تساں ݙیہدے پیو RNK YouTube official, یعنی رب نواز خان رمدانی یوٹیوب آفیشل۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے۔ ہک واری ول تہاݙی خدمت اچ حاضر ہیں ہک نویں نصیحت آموز دلچسپ ویڈیو گھن کریں، انشاءاللہ تہاکوں بڑی پسند آوسی۔ ہک تہاکوں ریکویسٹ کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کرو، تساں ساݙی ویڈیو کوں شروع کنے آخر تک ݙٹھا کیتا کرو، جیڑھی اساں ڳالھ کریندے پیوں تاکہ او تہاکوں سمجھ آ ونڄے۔ تہاکوں زیادہ بور نہیں سہی کرنے۔ ہݨ چلدے ہیں اپݨی ویڈیو دی طرف۔ دوستو، ہک دفعہ حضرت سخی لال شہباز قلندر رحمۃ اللہ علیہ کتھے تشریف گھن کے ویندے پئے ہن تے راستے دے وچ ݙٹھے نے ہک رچھ نچاوݨ والا کھڑا۔ آپ رحمۃ اللہ علیہ نے پچھے، کون ہیں؟ اوں آکھیا سئیں قلندر۔ آپ رحمۃ اللہ علیہ بے ساختہ مسکرا پئے، کیونکہ ہوں ویلے ہوں دور دے وچ رچھ نچاوݨ والے کوں قلندر آہدے ہن۔ جیڑھے ویلے آپ رحمۃ اللہ علیہ مسکرائن تے رچھ نچاوݨ والے کوں اے ڳالھ پسند نہیں آئی تے ناراض تھی کے اپݨے پچھے نے، توں کون تھیندیں؟ آپ رحمۃ اللہ علیہ نے فرمایا، قلندر۔ رچھ نچاوݨ والا حیران تھی ڳیا، اوں آکھیا، توں کینجھا قلندر ہیں؟ نہ تیݙے کنے ڈگڈگی ہے، نہ تیݙے کنے رچھ ہے، توں تماشا کیویں ݙکھیندیں؟ اوں آکھیا، بس توں کیویں ݙکھیندیں؟ اوں آکھیا، توں پہلے ݙکھا، میں تیکوں بعد اچ ݙکھیساں۔ رچھ نچاوݨ والے اپݨی ڈگڈگی چاتی ہے، ڈگڈگی وڄی اس، رچھ اٹھی تے نچݨ پئے ڳئے۔ نچ تھکے، اوں آکھیا بس، اوں آکھیا بس۔ ہݨ اوں آکھیا توں ݙکھا۔ آپ رحمۃ اللہ علیہ درخت دے اتے چڑھن، ہک ایݙو درخت ہا، ہک ایݙو درخت ہا، ہوندے ہک لت اوٻے درخت دی ٹہنی تے رکھݨن، ہک اوٻے درخت دی ٹہنی تے رکھݨن۔ اونکوں آکھے نے ہݨ ہیندے تلوں گزر۔ لیکن ہک شرط ہے، ولا پچھتے نہ ݙیکھیں، اڳتے ونڄیں، پچھتے نہ آویں۔ او رچھ نچاوݨ والا ہوندے تلوں جو گزریے، تھوڑا جیہا اڳتے جو تھئے، منظر ہی تبدیل تھیا ڳئے۔ او سورج دی شوخی کݙے ڳئی، او گرد و غبار کݙے ڳئے، تپش کݙے ڳئی۔ جݙے دید بھنوائی سی، ہک عظیم الشان سلطنت ہے، سبزہ ہی سبزہ ہے، ٹھیک ہے نا، سبزہ ہی سبزہ ہے۔ تھوڑا جیہا اڳتے تھئے، دریا دے کنارے نال ڳئے، ݙٹھے سے ہک لشکر آ ڳئے سپاہیاں دا، گھوڑیاں دے اتے سوار تھی کریں۔ ݙر ڳیا، آکھسی او ہݨ مردا ہے، مریندن۔ او جیڑھے ویلے قریب آئن، ہک سپہ سالار لتھے، اونکوں آ کے اڳوں جھک کے سلام کیتے سے، عالی جاہ بادشاہ سلامت، تساں کتھاں رہ ڳئے ہاوے؟ اساں تہاکوں کݙݨ دے ڳولیندے ودے ہیں، تہاݙی ملکہ دا رو رو کے برا حال ہے۔ او حیران تھی ڳئے، اونکوں گھوڑے دے اتے چا تے گھن ڳئن اتھاں محل دے وچ۔ ݙٹھے سے اتھاں عالی شان محل ہے، محل دے اندروں جو داخل تھئے، ݙٹھے سے ہک ملکہ ٻیٹھی ہے، حسین و جمیل۔ ہوں جو ملکہ ݙٹھی ہے، او دوڑ کری اونکوں ڳلے لیسی، آکھسی، عالی جاہ تساں کتھاں رہ ڳئے؟ میں تہاݙے انتظار اچ رو رو کے بے حال تھی ڳیاں۔ دوستو، زندگی گزردی رہ ڳئی ہے، کافی عرصہ گزر، اوندے ٻال ٻچے تھی ڳئن، ٻال ٻچے تھیوݨ دے بعد شہزادے بݨ ڳئن، آپ خود ٻڈھڑا تھی ڳئے۔ ٻڈھڑا جو تھی ڳئے، ہک ݙینہہ خیال آیسی، ݙیکھا سی اوں دریا دے کنارے کوں، اتھاں آئے تے ݙٹھے سی اوں لو لشکر کھڑے تھیا، سپاہی کھڑن، لشکر کھڑے تھیا، گھوڑ سوار کھڑن تھئے۔ تھوڑا جیہا اڳتے جو تھئے، ݙٹھے سی او درخت کھڑے تھئے کہ ہیں درخت کوں تے ولا ݙیکھاں چا۔ اوں درخت کوں جو ولا جو ݙٹھے سی، ݙٹھے سی، جس نے جو ݙٹھے آئے درخت دے کولوں، درخت توں ہی جیڑھا اڳ جو ترپے، سارا منظر ہی تبدیل تھیا ڳئے۔ سارے دا سارا منظر تبدیل تھیا ڳئے۔ ݙٹھے سی اوویں ڈگڈگی پئی ہاسی تھی، رچھ اوویں کھڑا سی تھیا۔ پچھتے مڑ کے جو ݙٹھے سی حضرت سخی لال شہباز قلندر رحمۃ اللہ علیہ وی کھڑے ہن تھئے۔ پریشان تھی ڳئے، حیران تھی ڳئے۔ ہݨ رچھ نچاوݨ والا حیران تے پریشان تھی ڳیا۔ اوہو منظر، ولا اوویں گرمی، ولا اوویں گرد و غبار۔ رچھ نچاوݨ دی حالت غیر تھی ڳئی ہے۔ پچھے سی، میݙی ملکہ، میݙے بیٹے، میݙے سلطنت، میݙے شہزادے؟ آپ رحمۃ اللہ علیہ نے فرمائے، تماشا ہا۔ دوستو، امید کرنا تہاکوں اے ساݙا واقعہ بڑا پسند آیا ہوسی۔ اگر ساݙا واقعہ تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک، شیئر تے کمنٹ وی ضرور کریسو۔ تساں سارے دوستیں دی محبتیں دا بے حد شکریہ۔ اللہ تہاکوں شاد و آباد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔